السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بكم في حصة جديدة من دروس السنة الخامسة ابتدائي الكتاب المدرسي. إذا نشوفوا اليوم صفحة رقم 18 conjugaison. إذا premièrement lis le texte puis réponds aux questions. اقرأ النص ثم أجب على الأسئلة. لا بوتيت اذا راني نتعمد نترجم لكم كلمه بكلمه باش هكذا تولوا تتعلموا وتحتادوا على الكلمات الفرنسيه لما تعاودوا تسمعوها ولا تقروها في السوجي ولا تكونوا تعرفوا واش نقصدوا بهذيك الكلمات. هذه مصطلحات اذا اغلبها هي اللي راح تستعمل، راح تصادفوها كثيرا في الدروس، في الامتحانات، في الاختبارات. اذا هكذا نترجمها لكم باش تكون على علم ودرايه، تكونوا على علم ودرايه بها. إذا lis le texte puis réponds aux questions. اقرأ النص ثم أجب على الأسئلة. La petite gazelle s'appelle Maya. Elle se repose. Elle est blessée à la patte. إذا الغزالة الصغيرة petite gazelle s'appelle Maya. الغزالة الصغيرة اسمها مايا. Elle se repose. هي ترتاح. Elle est blessée à la patte. إنها مجروحة من قدمها. إذا petita les questions petita. Comment s'appelle la petite gazelle? كيف تسمى الغزالة الصغيرة؟ B. Que fait-elle? ماذا تعمل أو ماذا تفعل؟ إذا كما تشوفوا هنايا سي لا conjugaison. s'appeler إذا لو فيرب اللي يكون في الانفينيتيف يعني في حالة عدم التصريف في المصدر كما نقولوا لما يكون مقترن بهذا الاس كما تشوفوا s'appeler اس apostrophe appeler. إذا هذا سموه ان فيرب برونومينال يعني يكون دائما مرتبط بهذا الضمير، نسميوه ايضا ان برونون سو. اذا s'appeler بلس برونون. جو مابيل. اذا جو مابيل الاس مع جو ترجع ام جو مو، ولما الفعل يبدا بالفويال بالا بحرف متحرك اذا نحذفوا الاو تاع المو ونحطوا هذيك لابوستروف يعني هذيك الشرطه اللي تشوفوا فيها اذا متى نعمل هذا ولا الام ابوستروف لما يكون الفعل تاعنا يبدا بحرف من حروف متحركه اللي هي لي فويال ا او او اي او. اذا هي في الاصل جو مو ابل لكن يجي النطق ثقيل، لاجل هذا راح نستغناو على الاو تاع المو وترجع جو مابيل. tu normalement tu te appelles. اذا كما قلنا E ou A ما يتلاقوش نحذفوا الأو ترجع tu t'appelles. Il ou elle S apostrophe s'appelle. Nous appelons. Vous appelez. Il ou elle s'appelle. إذا هذا ce sont les verbes pronominaux. فيما يخص هذه الأفعال لما تبدأ كما قلنا بالفويال نحذفوا الأو اللي يجي في البرونون ونديروا لابوستروف يعني الشرطة ونديروا لا ليزون يعني نربطوا. بالنسبة للأفعال التي لا تبتدئ بالفويال كما هنايا لو فيرب سو روبوزي. إذا لو ام او كما تشوفوا جو مو إذا أبقينا على الحرف الأو في المو لأن الفعل ما يبداش بحرف فويال دونك تولي جو مو روبوز. tu te reposes. il ou elle se repose. nous reposons. vous reposez. il ou elle au pluriel se repose. Alors qu'est-ce que je dois retenir? Je dois retenir إذا باللي le jeu يجي معها المو je me. le tu te. il se. elle se. nous vous il au pluriel ou elle au pluriel avec se. إذا نشوفوا هنا طلبوا مني في numéro 2 conjugue le verbe se mouiller les mains avec les pronoms personnels je il nous il. يعني نصرفوا الفعل se mouiller يتبلل مع الضمائر اللي هي جو أنا، إل هو، نو نحن، إل أو بلوريال هم. إذا هذه تخدموها من بعد نلحقها لكم بالإجابات. تروزيامون لأنه كما تشوفوا ما كاش المكان ما نقدروش نفتحوا نحلوا على الورقة تاع الكتاب ما كاش مكان. تروزيامون كومبليت بوي دي لي ديالوغ افيك تي كاماراد. إذا املأ ثم قل الحوار. الديالوغ هو الحوار مع زملائك. Bonjour nous الفيرب راه اونتر بارونتيز راه في الانفينيتيف يعني راه في المصدر انت راح تصرفه مع نو. اي فيت اتونسيون هنايا راكم تشوفوا لو فيرب سابلي ما راهش ابلي راه سابلي يعني سي ان فيرب برونومينال يعني يكون مقترن مع برونون سو.
إذن nous s'appelait مجيد et نادية ولا نادير. Et vous سؤال وأنتم vous comment s'appelait comment. إذن رايحين تعوضوا. من بعد عندنا لتحت il s'appelait Anis et Idir. هنايا où se trouvait le stade. لتحت tu s'arrêtais devant. هنا ماش تبان الكتبه الصفحه راهي شويه نحاولوا نكبروا شويه فوالا. tu s'arrêtais devant l'horloge. tu tournes à droite pour entrer. إذا دوك نشوفوا مع الأجوبة في الورقة المرفقة. ها هي نروحوا مباشرة. إذا هنا بالنسبة نو هنا ما كاينش الإجابات. إذا نفس الصفحة فوالا هذه هي الإجابات رقم 2. جو me mouille. جو كانت سو مويي بما انه لو برونون هو جو نعرفوا بلي جو نديرو معاها مو دونك تولي هايله في القاعده. فوالا القاعده je me tu te il se elle se nous vous il au pluriel ou elle au pluriel se. معناها je me mouille il se mouille tu te mouilles il au pluriel se mouille nous nous mouillons. هذا فيما يخص السؤال الثاني. السؤال الثالث nous nous appelons. إذا nous نجي معها nous. vous vous appelez. il au pluriel شوفوا puisque le verbe يبدأ بune voyelle اللي هي الأ ما نقدرش نقولوا il se appelle نقولوا il s'appelle. إذا لو اس هنايا حذفنا له لو او تاعه ودرنا لابوستروف هاد الشرطة الصغيرة ثم درنا لا ليزون في النطق مع لو فيرب. il s'appelle. où se trouve tu t'arrêtes. نفس الشيء arrêter تبدا بالأ c'est une voyelle دونك ما نقدرش نقولوا tu te arrêtes ما جاياش النطق يجي ثقيل نقولوا tu t'arrêtes. إذا هذا فيما يخص الأجوبة نتاع السؤالين 2 و 3. وبهذا نكون خلصنا هذه الصفحة الحصة. نلتقي إن شاء الله مجددا في الفرصة القادمة إن شاء الله في الحصة المقبلة في صفحة من صفحات الكتاب مع درس جديد. والسلام عليكم ورحمة الله وبركاته.